السلام علیکم۔ دبئی، سعودی، عمان، بحرین آلیو، غیر ملک رہݨ آلیو، ساریاں کوں رمضان دا پہلا جمعہ مبارک۔ میں اڄ ہک امپورٹنٹ ڳالھ کرݨی ہے کہ اساں جلے دبئی، سعودی ویندے ہیں، اتھاں درہم، ریال کماندے ہیں، ڈالر کماندے ہیں، ولا اساں پچھوں بھیڄیندے ہیں۔ پچھوں ساݙے مارکا کیا گھندن؟ ساݙے نوجوان خاص کر ہونڈا، اور ہونڈے دے اتے کیکوں چیندن؟ یار کوں۔ بھرا تھی سڳدے، دوست تھی سڳدے، یار تھی سڳدے۔ میں ریکویسٹ کریساں کہ ہک تاں تساں انہاں کوں تعلیم ݙیو، کیونکہ تساں ویندے وے ول پچھوں تہاݙیاں نسلاں لائن لڳ کھڑدیاں سعودی، دبئی دیاں۔ ہک تاں انہاں کوں تعلیم ݙیو، ݙوجھا انہاں کوں وݙا ہونڈا گھن ݙیو جیڑھا گھر چلاوے۔ ہک تاں ہونڈا گھن ݙیندے وے جیڑھا یار چلیندے، ݙوجھا ہونڈا گھن ݙیو جیڑھا گھر چلیوے۔ او کیڑھا ہونڈا ہے؟ لیپ ٹاپ، کمپیوٹر۔ ایندے کنے وݙا ہونڈا کوئی کینی اور ایندے کنے وݙا ششکا ہی کوئی کینی۔ چنڳا جیہا لیپ ٹاپ ہووے، لگژری میز دے اتے لاتھا ہووے، بندہ افسر بݨ کے کم کریندا ٻیٹھا ہووے، ٹھک ٹھک، ایندے کنے وݙی خوشی کیا تھی سڳدی ہے؟ نہ بری صحبت the tension, نہ کوئی ٻیا مسئلہ مسائل۔ تے کیوں نہیں وے کریندے؟ اتنا تساں پردیس گھلیندے ودے وے، تہاکوں پتہ ہے اتھاں بھاویں تساں لکھ کماؤ، کروڑ کماؤ، پردیس پردیس ہے۔ تساں واپس آندے وے، راضی کینویں ہوندے وے؟ تے ولا اپݨے ٻالاں کوں تساں اوں پردیس واسطے کیوں تیار کریندے وے؟ میکوں اے سمجھ نہیں آندا۔ ہک شے تساں ݙٹھی کھڑے وے اکھیں نال، اوندے بعد ولا ہی تساں ویندے وے، تہاݙے بیٹے ویندن، تہاݙے بھائی ویندن، بھتریجے ویندن، ملیر مسات سارے دی لائن لڳ ویندی ہے، یہاں تک کہ پورا کنبہ مشہور تھی ویندے، اسیں دبئی سعودی والے ہیں۔ لیکن جیڑھے اتھاں کھڑن، پتہ تاں انہیں کوں ہے کہ کیویں نبھدی ہے، کیویں گزردی ہے۔ تے میری اے التجا ہے کہ ہک تے انہیں کوں جیڑھے ہونڈے گھن ݙیندے وے، ہونڈے نہ گھن ݙیو، وݙا ہونڈا گھن ݙیو، لیپ ٹاپ۔ ݙوجھا انہیں دی تربیت کرو، انہیں کوں آکھو، ݙیکھو، ہر شے تعلیم تربیت نوکری واسطے کینی ہوندی۔ ٻیاں ترے چیزاں، تساں ٻاہروں راہندے پئے وے، تہاکوں پتہ ہے ٹیکنالوجی دا دور ہے۔ تساں انہاں کوں آکھو، 10، 12 پڑھن، اوندے بعد لیپ ٹاپ چاون، سکل سکھن، 5، 6 مہینے کوئی چنڳی سکل سکھن، سکھݨ دے بعد ولا بھاویں اتھائیں دبئی سعودی آون تے لیپ ٹاپ کمپیوٹر چلاون، اگر اتھائیں رہن تے لیپ ٹاپ they اتے کم کرن تے ڈالر کماون۔ ایں شے کوں محسوس نہ کریسو، مائنڈ نہ کریسو، تساں ساݙے وݙے بھرا وے، بزرگ وے، لیکن ایکوں سوچیسو ضرور۔ اندھا دھند زندگی نہیں گزردی، کجھ معاملات کوں شروع کرݨا پوندا ہے، ریڈ لائن کراس کرݨی پوندی ہے۔ تے تساں جیڑھی ریڈ لائن بݨائی کھڑے وے کہ اساں ویسوں ول اوندے بعد بھرا آسی، پتر آسی، اے نسلاں چلسن پیاں، او ریڈ لائن کوں نہ کراس کر ݙیو۔ سارا رستہ ایہو نہیں، ٻئے رستے ترے ہن۔ اور او رستہ چݨو جیندے وچ عزت ہووے، گھر محفوظ، بندہ فیملی نال رہے، رزق حلال کماوے، وسیع کماوے تے ٹینشن ہی نہ ہووے۔ پاکستان کوں فائدہ تھیوے۔ تساں ٻاہروں راہندے وے تے پاکستان دی اکانومی وچ تہاݙا ٻہوں وݙا کردار ہے۔ اگر تساں ڈالر کماسو، آن لائن کم کریسو، تو ولا ہی تہاݙا ٻہوں وݙا کردار ہوسی۔ سلامت رہو۔